دیما واجہ فرمائے، ان الکذب یہدی الی الفجور۔ دروگ چون کاں؟ دروگ گناہ اور دروگ نقصان چی ہیں؟ یہدی الی الفجور۔ دروگ مردماں فجور و فسق نیمگا با، یعنی اللہ اطاعتا چہ در کنائیں۔ فجور گوشاں ہر بدی، ہر وڑیں بدی، یعنی دروگ مردماں ہر وڑیں بدی پرمائی اور ہما نیمگا بارت، آئی واسطہ نیکی راہ بند بیان با اور گناہ راہ آئی واسطہ پچ بیان با۔ نعوذ باللہ۔ اے گناہ ہے، اے نقصان، اے دروگ نقصان ہے۔ دیما فرمائے، ان الفجور یہدی الی النار، اور فجور اللہ اطاعت چہ درآیگ، اے کستے انسان جہنم نیمگا با۔ نعوذ باللہ، جہنم آس نیمگا با۔ دیما واجہ فرمائے، ان الرجل لا یکذب ویتحری الکذب حتی یکتب عند اللہ کذابا۔ مردم دروگ بندی اور دروگ کوششا کا، ہر وقتا بچارے، انچو پیسرا گوشت، ہر گپ تہا دروگ، ہر گپ تہا دروگ ہیں، ہر عمل تہا دروگ ہیں۔ سوداگری چیزے بہا کن دروگ ہیں، لوگا مات گوما دروگ ہیں، پت گوما دروگ ہیں، سمجھے نا، جنین گوما دروگ، چکان گوما دروگ، معاملاتانی تہا ہر چیزا دروگ ہیں۔ اور ہمیں کوششا کن ہر وقتا، اللہ تعالی رسول فرمائے، حتی یکتب عند اللہ کذابا، اے وڑے مردم اللہ کرا کذاب نبشتہ کنگ بی، یعنی اے دروگ بندے سکیں۔ اللہ اشی نبشتہ کا، چد مستر رسوائی چی انت کہ آئی اللہ کرا آ کذاب دروگ بندے کہ است نبشتہ بی۔ اے دروگ نقصانات، چدا چہ معلوم بی کہ دروگ خطرناکیں آ گناہے۔